باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 23، اقلاب۔ تنوین یا نون ساکن کا قاعدہ: تنوین یا نون ساکن کے بعد با آئے تو نون کو میم سے بدل کر گنہ اور اخفا کے ساتھ پڑھیں گے، اس کو اقلاب کہتے ہیں۔ مثلاً میم میم زبر مم، با زبر با، مم با، خا زیر خی، مم بخی، لام زبر لا، مم بخیلا کے اس طرح ہوں گے۔ مم بخیلا، میم میم زبر مم، با زبر با، مم با، خا زیر خی، مم بخی، لام زبر لا، مم بخیلا۔ لنسفعا بالناصیہ، لام زبر لا، نون سین زبر نس، لنسفا زبر فا، لنسفا، عین میم دو زبر عم، لنسفعم۔ بانون زیر بن، نون الف زبر نا، بنا، صاد زیر صی، بالناصی، یا زبر یا، بالناصیہ، تا زیر تی، بالناصیتی۔ لنسفعا بالناصیۃ۔ من بین الصلب، میم میم زیر میم، با یا زبر بی، من بی، نون صاد زیر نص، من بینس، صاد لام پیش صل، من بین الصل، با زیر بی، من بین الصلب۔ کرام بررۃ، کاف زیر کی، را الف زبر را، کرا، میم میم دو زیر میم، کرام، با زبر با، کرام با، را زبر را، کرام برا، را زبر را، کرام بررا، تا دو زیر تن، کرام بررۃ۔ من بعد، میم میم زیر میم، با عین زبر با، من با، دال زیر دی، من بعد۔ مطہرۃ بأیدی سفرۃ، میم پیش مو، طہ زبر طہ، مطہ، ہا زبر ہا، مطہا، را زبر را، مطہرہ، تا میم دو زیر تم، مطہرۃ۔ با زیر بی، مطہرۃ بی، حمزہ یا زبر ای، مطہرۃ بی، دال یا زیر دی، مطہرۃ بأیدی، سین زبر سا، فا زبر فا، صفا، را زبر را، صفرا، تا دو زیر تن، صفرۃ۔ مطہرۃ بأیدی سفرۃ۔ بذنبہم، با زیر بی، ذال میم زبر ذم، بذم، با زیر بی، بذنب، حامیم زیر ہم، بذنبہم۔ خبیر بما تعملون، خا زبر خا، با یا زیر بی، خبی، را میم دو پیش ارم، خبیرم، با زیر بی، میم الف زبر ما، بما، تا عین زبر تا، میم زبر ما، تعما، لام واو پیش لو، تعملوا، نون زبر نا، تعملون۔ خبیر بما تعملون۔ سمیع بصیر، سین زبر سا، میم یا زیر می، سمی، عین میم دو پیش عم، سمیع،
با زبر با سمیع با صوت یا زیر صی سمیع بصیر را دو پیش رن سمیع بصیر کلا لینبذن کاف لام زبر کل لام الف زبر لا کلا لام زبر لا کلا لا یا میم پیش یم کلا لیم با زبر با کلا لیم با ذال نون زبر ذن نون زبن کلا لینبذن علیم بذات الصدور عین زبر ع لام یا زیر لی علی میم میم دو پیش مم علیم با زیر بی علیم بی ذال الف زبر ذا علیم بذا تا صاد زیر تس صاد پیش سو تسو دال واو پیش دو تسدو را زیر ری تسدور علیم بذات الصدور رجع بعید راجیم زبر رج عین میم دو پیش عم رجع با زبر با رجع با عین یا زیر عی رجع بعی دال دو پیش دن رجع بعید رسول بما لا تهوى را زبر را سین واو پیش سو رسو لام میم دو پیش لم رسولم با زیر بی رسولم بی میم الف زبر ما رسول بما لام الف زبر لا تاہا زبر تہ لا تہ واو کھڑا زبر وا لا تہوا رسول بما لا تہوا